اسلام عليڪم توهان ڏسو پيا ايس ٽي وي نيوز تازا ترين بليٽن ۾ ولي محمد چاڙهو توهان سان گڏ آهيان. ناظرين ميرپور بٺوري کان علي اڪبر بڪيرو جي رپورٽ موجب شهيد ذوالفقار علي ڀٽو شهيد مير مرتضيٰ ڀٽو جو سچو ساٿي ۽ پي پي شهيد ڀٽو ضلعي ٺٽي جو اڳوڻو صدر محمد ابن خاصخيلي ڪجهه ڏينهن ڪراچي اسپتال ۾ علاج هيٺ رهڻ بعد 70 سالن جي ڄمار ۾ وفات ڪري ويو. مرحوم جو مڙهه سندس اباڻي ڳوٺ محمد ابن خاصخيلي ۾ آندو ويو. سندس جنازي نماز ميرپور بٺوري لڳ در ملوڪ شاهه لڳ سندس ڳوٺ ۾ ادا ڪئي وئي. جنازي نماز ۾ پي پي شهيد ڀٽو جو مرڪزي اڳواڻ استاد يونس ڀان، پي پي اڳواڻ سيد آفتاب شاهه شيرازي، ارباب ابراهيم ميمڻ، شهري اتحاد جي ڏاڏا شورو، جسقم چيئرمين اسلم خيرپوري، پي پي شهيد ڀٽو جي صدر، چاندي خان بروهي، جيئي سنڌ قومي پارٽي جي قادر بخش زئور، جيئي سنڌ محاذ اڳواڻ عرس ڪيهر، غفور پليپوٽو، عبدالحميد خليفو، نظام لاکائي، ميمڻ، نياز ميمڻ، عارب ڪيهر، ماما عيسيٰ لاشاري، حبيب الله ميمڻ، اميد علي جوکيو، مرتضيٰ اوٺو، جست جي امابخش خاصخيلي، ابراهيم سوهو، خاصخيلي راڄوڻي اتحاد جي قادر بخش خاصخيلي، حبيب الله خاصخيلي، محمد اسماعيل خاصخيلي، محمد رحيم خاصخيلي، رجب علي بگهاڙ موري، صحافي گل بهار ڏيٿو، صحافي مولائي ممتاز سوڍو، جسقم جي ڪرم شورو، وڏيرو خدا بخش چارڻ سميت وڏي انگ ۾ سياسي سماجي اڳواڻن خاصخيلي برادري جي ماڻهن شرڪت ڪئي.